ناظرين شهدادڪوٽ ۾ ضلعي ڪائونسل سميت ٽائون ڪميٽيز تي پيپلز پارٽي جا اميدوار بنا مقابلي چونڊجي ويا آهن. ان حوالي سان ڏسون ٿا قمبر کان ايس ايس نيوز جي رپورٽر اخلاق احمد چانڊيو جي هيء رپورٽ. ضلعي ڪائونسل تي پاڪستان پيپلز پارٽي جو قمرالدين گوپانگ چيئرمين ۽ غلام محمد اسراڻ ضلعي ڪائونسل تي بنا مقابلي وائيس چيئرمين چونڊجي ويا، جڏهن ته شهدادڪوٽ ميونسپل ڪاميٽي لاء پيپلز پارٽي جو نامزد chairman Yar Muhammad Soomro ۽ vice chairman Chandar Lal بنا مقابلي چونڊجي ويا، جڏهن ته پاڪستان پيپلز پارٽي جو ريحان خان چانڊيو چيئرمين ۽ نور احمد بروهي بنا مقابلي وائيس چيئرمين قمبر ميونسپل قمبر چونڊجي ويا، جڏهن ته ٽائون ڪاميٽي قبو سعيد خان لاء پيپلز پارٽي جي نامزد چيئرمين اميدوار امتياز علي بروهي ۽ محمد عزير مگسي بنا مقابلي چونڊجي ويا. ٽائون ڪاميٽي ميرو خان لاء پيپلز پارٽي جو نامزد چيئرمين عبدالڪريم عرف لياقت ابڙو ۽ وائيس چيئرمين شاهه الدين ڀٽي بنا مقابلي ڪامياب ٿي ويا. جڏهن ته ٽائون ڪاميٽي بهرام لاء پيپلز پارٽي جي نامزد chairman doctor Ahmed Ali Brohi ۽ vice chairman Wazir Ali Mugheri بنا مقابلي چونڊجي ويا. ٽائون ڪاميٽي وارهه ۾ پيپلز پارٽي جي اميدوار chairman Abdul Ghaffar Brohi ۽ vice chairman Mukhtiar Ali 12 vote کڻي ڪامياب ٿي ويا. ڪئميرا مين ممتاز شابراڻي سان گڏ Akhlaq Ahmed Chandio, S S news, Qambar.